الرحيم سورة فاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين سورة الفاتحة بخشش دا دوسرا نام ہے اس ساری مجلس اور جتنا بھی قرآن پاک اور ذکر پاک پڑھا جا رہا ہے اللہ ثواب شہید ملت جعفریہ علامہ ناصر عباس صاحب قبلہ آل اللہ مقامہ نور اللہ مرتب ان جو روح پر فتوح کو پہنچ یقیناً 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 سادی تیار دہانی ہے جوار سید الشہداء ان جا مخصوص مقام ہے اور مقام ہے مخصوص مالک اور بلندی ہے ان دے نسل کو مالک دنیا تے قائم رکھ ان دی فیملی ان دا خاندان اس دنیا تے قائم رہے اور ان دا نعم البدل اس خاندان اچ پیدا ہووے جو ویسے ہی سٹیج تے آوے جیسے ناصر صاحب کل میرا مجلس آئی ساری رات ایسا جا کے آئے لوگاں دے بل یہ وہ اجن یہ بے وفائی آئی مرحوم دے مجلس کی تے شاہ شمس سٹیج تے نہ آمنا یہ میں اپنے جذبات دا قتل سمجھدا سال گزرن بعد بندہ بھول جائے انسانیت نہ رہی چڑھے تے آمنا میں تھکا ہویا میں کیا بامنا شاہ شمس بادشاہ دے دربار تے کرسی تے سلطان ملتان پاکستان دے آفاقی بزرگ نسین دے درد گدا گرد فقیر نائدہ کرم نواز این کرسی تو چڑھ بانے آئے معافی مانگ کے کوئی پڑھانا لکھاتا نہیں میری حاضری ہو گئی میں جو لفظ آدھا انہیں دے ثواب دے اضافہ کیتے کہ 40 منٹ سے جلان تو پہلے جب نظام کائنات صفر بٹا صفر ہو ویسی کچھ بھی نہ راسی قرآن دے حروف اڑ ویسی صاحب مزار مزارائیں چپ کر ویسی دنیا تے دین نام دی کوئی شائع نہ ہو سی لوگیں دا بڑا ہویا دین چل ریا ہو سی محمد والے محمد دا دین مادو دے چاند لوگاں کنے ہو سی یا او خاموش ہو ویسن یا جنگلاں پہاڑاں اچھ چھپ ویسن جل دین مصطفیٰ اس صفحہ عرض تو اٹھ ویسی پھر ہک ظاہر تھی سی امامہ صحاب زراز الفصول خاکستری ابا آسائے موسیٰ حتے تو جلفکار علی موندھے حمائل سوا لکھ انبیاء دے تبرکات دی پور سندو تابوت سکینہ سر دے جمعہ رات دا دن سن اللہ جان دے 40 منٹ دی لان دو پہلے محمد دی آخری حجت 8 دلہ جہرم خدا داخل
مضمون کچھ تا پڑھا سامنے سنتا ہاں جی کل میرا سونا اتھا تا ڈھیر سارے بندے ہیں میں کل ہاتھ کوکی میں رجا کوشش کرے نا رجیان پوجن علی گل کو نہیں تے کو ولایت علی دا ناشتا کروا دے نا جب تک سارے ساہ ایسا پڑھنے پڑھتے راسوں جب مر گئے جڑے سال غیر حاضری ہوئی سمجھایا بھی چلے وفاداری بھی نہیں فرض توجہ ہے کہ بارہویں سرکار 40 منٹ دی لان تو پہلے امامہ صاحب محمد دی پاک زرا ذوالفصول محمد دی زرا کاکستری ابا محمد دی ابا توجہ ہے ذوالفقار علی مونڈے حمائل گھر شام ہو گئی ہے قرآن دے حرف نہیں کوئی بھی زمین تے اسلام دا نشان جبر اور ظلم و استبداد دا دور انہیں موسلے کو اتنے چھتر لگنن یہ سنی شیعہ پھر رل بس یہ جھگڑ پاڑے ویسن مولا سا کو ملے دا بچاوے پکڑو سی یہ گمراہ تھی ویسن خبیس دا دن ول پیا گڑ دا میرا مدار اتائیے خاکی ابا خاکستری اس دو تے زیرا زم پسو محمد دے تے ابا آئی محمد اس دو تے امام صاحب نبی دا مرسوس با نبوت دی علامہ موسیٰ دا موجز نما حد چپائے وڈی نشانی بار میں سرکار دی تابوت سکی نا جند وچ آدم کنے حضور تک تبر روکا او وراثت امنی مولا سرت چائی وجو سنچال ہی مجلی لہن تو پہلے پترا حرم خدا داخل تھی سن کہیں کو کوئی پتہ نہ ہو سی کونے چند خاصان چہل چل پائے ویسی آمنا لکاؤں دے رکن اور مقام دے درمیان کل ہی نماز پڑھ سی آسائے موسیٰ سرادی رکھے سامو ایسی ڈیڑھ بجے رات دے کھڑا ہو سی کعبہ دی چھاتتے آ جا سی یا ایوہ الناس اجلس الال حق او مڈے درے ہوئے لکے ہوئے مبالی باہر نکل آؤ بارس آگایا سن لو تے در سے تو کو پتہ ہومنا چاہیے ہومنا کیا ہے بار میں دے حالات کیا یہ مختصر وقت تو کو سمجھے نا دید ہے اللہ مضمون نہیں شام بادشاہ دے حیا کن پیا پڑھنا پیا میں تہاڈے دادے دا بھکھا ہن
ਦੀ ਪਾਗੀ ਸਾਡਾ ਬਾਰਵਾ ਬੰਦੀ ਖੜੇ ਮੁਹੰਮਦ ਅਬਾਈ ਪਾਈ ਖੜੇ ਸਿਰਾਈ ਪਾਈ ਖੜੇ ਅਲੀ ਦੀ ਤਲਵਾਰ ਹੀ ਲਟਕਾਈ ਖੜੇ ਸਵਾ ਲੱਖ ਅੰਬਿਆ ਦੇ ਤਬਰ ਲੋਕਾ ਤਾਬੂ ਤੇ ਸਕੀ ਨਹੀਂ ਸਿਰ ਤੇ ਚਾਈ ਖੜੇ ਸੱਚੇ ਤਾਂ ਨਿਗਾਹ ਬੈਠੇ ਅਲੀ ਦੀ ਤਲਵਾਰ ਆਸਾ ਹੈ ਮੂਸਾ ਹੁਣ ਹਰ ਚੀਜ਼ ਤਾਂ ਸਾਡੇ ਬਾਰਵੇਂ ਦੇ ਕੋਲ ਤੇਰੇ ਕੋਲ ਕਈ ਬਜ਼ੁਰਗ ਦੀ ਜੁੱਤੀ ਦਾ ਪੌਲਾ ਹੈ ਤਰੀਖਾ ਚੜ ਕੇ ਚੱਕਰ ਕੱਟਣ ਵਾਲਾ ਬਜ਼ੁਰਗਵਾਰ ਅਲੀ ਦਾ ਨਾਰਾ ਨਿਕਲਿਆ ਦਾ ਤਾਂ ਬੰਦੇ ਦਾ ਪੁੱਤ ਬਣ ਕੇ ਵੇਸ ਤੂੰ ਲਾਹਿਆ ਮਾਰ ਸਕਦੇ ਸਮਾਂ ਜੇ ਕੋਈ ਏਡਾ ਵੱਡਾ ਕੀਮਤੀ ਮਜ਼ਮੂਨ ਦੇਵਾਂ ਲੱਖਾਂ ਕੇਸਟਾ ਵਿਕਨ ਨਾਰਾ ਤਾਂ ਸੁਣਾ ਨਾਰਾ ਮੌਜੂਦਾ ਤਵਜੋ ਹੈ ਜਨਾਬ ਦੇਖੋ ਅੱਲਾ ਦਾ ਰਾਜ ਪਿਆ ਜ਼ਾਹਿਰ ਕਰਦਾ ਭਾਈ ਇਹ ਖੁਫੀਆ ਚੀਜ਼ਾਂ ਹਨ ਦੇਖਦੇ ਇਹ ਤੁਹਾਡੀ ਤਸੱਲੀ ਦੀ ਖਾਤਰ ਅੱਲਾ ਦੇ ਰਾਜਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਰਾਜ ਪਿਆ ਆਵਾਜ਼ ਦੱਸੀ ਕਾਬਲ ਦੀ ਛੱਤ ਤੋਂ ਜਾਇਓ ਹੁੰਦਾ ਸੀ ਜਿਲੇ ਸਿਲਾ ਹਾਕਮ ਦੇ ਡਰੇ ਹੋਏ ਲੁਕੇ ਹੋਏ ਮਵਾਨੀ ਬਹਿਰਾ ਜਾਓ ਤੁਹਾਡਾ ਵਾਰਿਸ ਆ ਗਏ ਕਿਬਲਾ ਆਵਾਜ਼ ਦੱਸੀ ਅਰਬੀ ਚ ਤੌਹੀਦ ਦਾ ਕੰਪਿਊਟਰ ਚੱਲ ਪਏ ਕਾਇਨਾਤ ਦਾ ਹਰ ਬੰਦਾ ਆਪਣੀ ਬੋਲੀ ਚ ਸੁਣ ਸੀ ਇੱਕ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਅਮਰੀਕਾ ਖਤਮ ਬਰਤਾਨੀਆ ਖਤਮ ਫਰਾਂਸ ਜਰਮਨੀ ਤਿਆਰੇ ਸਿਆਰੇ ਹਰ ਚੀਜ਼ ਖਤਮ ਫਿਰ ਘੋੜੇ ਤੇ ਤਲਵਾਰ ਦਾ ਦੌਰ ਜਿਹਦਾ ਇੱਕ ਸੱਟ ਸਕਲੈਨ ਦੀ ਮਾਦੀਅਤ ਘੁਮਾਉਤ ਦੇ ਦੇਵੇ ਉਹ ਸ਼ੀਆ ਦਾ ਬਾਰਵਾ ਇਮਾਮ ਕੁਝ ਵੀ ਸਿੱਧੀ ਬਾਤ ਸਾਡੀ ਡਿਊਟੀ ਹੋ ਕਿਉਂ ਹੱਥ ਜੁੜੇ ਨੇ ਬਾਬਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਵੀ ਆ ਚਮਣ ਐਸਾ ਪੜ੍ਹਾ ਜ਼ਮੀਨੋ ਆਸਮਾਨ ਤਾਈਦ ਕਰਨ ਖਾਤਮ ਰੌਸੀਆ ਦੀ ਬਾਤ ਹੈ ਦਮ ਨਾਲ ਜ਼ਮਾਨਾ ਕਾਇਮ ਹੁਜਤ ਖੁਦਾ ਦੇ ਬਗੈਰ ਮੌਜੂਦਾ ਤੇ ਆਲਮੀਨ ਪਲਕ ਜਬਕ ਦੀ ਦੇਰ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦਾ ਜੋ ਨਾਜ਼ਮ ਨਜ਼ਮ ਸਕਲੈਨ ਪੈਦਾ ਉਠਾ ਨਾਰੇ ਲੱਗਦੇ ਰਹਿੰਦਾ ਪੈਦਾ ਉਠਾ ਨਾਰੇ ਅਲੀ ਜਮਾਰ ਅਲੀ ਦੇ ਨਾਰੇ ਨਾਲ ਮੋਏ ਵੀ ਠੀਕ ਥੀ ਬੰਦਨ ਅਲੀ ਦਾ ਨਾਰਾ ਮਰੇ ਦੇ ਹਰ ਕਹਿ ਕੋ ਜਵਾਬ ਮਿਲਵਾ ਜਿਹੜਾ ਬੜਾ ਬਾ ਬੜਾ ਅੱਛਾ ਮਜਮਾ ਬਾਤ ਜਿਤਨੀ ਬੜੇ ਜਲਸੇ ਦਰਬਾਰ ਪਾਕ ਤੇ ਹੁੰਦਨ ਉਤਨਾ ਹੀ ਮਜਮਾ ਸ਼ਮਸ ਬਾਦਸ਼ਾਹ ਸ਼ਮਸ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਮੁਲਤਾਨ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ ਜਾਫਰੀ ਸਈਆ ਦੇ ਕਲੰਦਰ ਤੇ ਸ਼ਮਸ ਇੱਕੋ ਗੋਜਨ ਇਹ 84 ਸ਼ਮਸੀ ਗੱਦੀ ਹੈ ਪਾਕਿਸਤਾਨ ਵਿੱਚ ਸੁਣਾ ਜਨਾਬ 6000 ਇਹਦਾ ਕਸੀਦਾ ਹੈ ਅਲੀ
ਦੀ ਸ਼ਾਨ ਚ ਲਿਖਿਆ ਹੋਇਆ। ਉਹ ਦਵਾਈ ਭੈਣ ਕੁਝ ਬੰਦੇ ਨਾ ਮੁਰਾਦ ਕਢੇ ਦੇ ਸ਼ਮਸ ਗੁਲਾਮ ਕੰਬਰ ਦਮਾ ਮਦਮ ਅਲੀ ਅਲੀ ਮੈਂ ਤੇਰੇ ਕੰਬਰ ਦਈ ਗੁਲਾਮ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਚਾਰ ਨਬੀ ਆ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਅੱਠ ਮਲਾਇਕਾ ਦੇ ਸਰਦਾਰ ਜਿਬਰਾਈਲ, ਮੀਕਾਈਲ, ਅਸਰਾਫੀਲ, ਦਰਦਾਈਲ, ਹਮਦਾਈਲ, ਹਮਜਾਈਲ, ਇਜ਼ਰਾਈਲ, ਹਰ ਮਲਕ ਨਾਲ ਸੱਤਰ ਹਜ਼ਾਰ ਮਲਕ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਦੀ ਨੁਸਰਤ ਜਾ ਆਸਮਾਨੀ ਬਾਦਸ਼ਾਹ ਜਿਬਰੀਲ ਹੈ, ਮੀਕਾਈਲ ਹੈ, ਅਸਰਾਫੀਲ ਹੈ, ਦਰਦਾਈਲ ਹੈ, ਹਮਜ਼ਾਈਲ ਹੈ, ਹਮਜਾਈਲ ਹੈ, ਇਜ਼ਰਾਈਲ ਹੈ, ਖਿਜ਼ਰ ਹੈ, ਇਲਿਆਸ ਹੈ, ਇਦਰੀਸ ਹੈ, ਈਸਾ ਹੈ। ਹੁਣ ਹੱਜ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜਾਵਣੀ ਹੈ, ਮਸਲਾ ਪੈਦਾ ਥੀ ਗਏ ਵਲੀ ਉਲਾਮ ਖੜੇ ਪੜਾਵੇ ਕਾ ਸਲਾਮ।